بندات مزن ارواہ ءِ نام ءَ۔ شرپمندیں گوشداروکاں، زرگوات ریڈیو ءِ برنامہ کسہ بندات بی، من اے آر داد گوں شما گپ ءَ آں۔ خدا ءِ شات ءُ گل بات ئے، وش بات ئے، سلامت بات ئے۔ چو کہ چندے برے برے دزگٹی باں، زندیں سپریں، مردم اد ءُ اوداں بی۔ پمشکا برے برے بگندے کہ منی اے دیوان چو آ حساب ءَ وہد ءِ حساب ءَ مہ بنت انت۔ بلے ہر کدی کہ اے رنگیں مجلسے کنگی ایں، مارا موہ رست گوں شما مروچیگیں نوکیں لبزانکی جاورال، چست ءُ ایر، ہمیشانی سرا گپ جنیں۔ نی چو کہ مرچی ما شما سرپدیں، مہلوک ءُ مردم زانت، ما گوشیں زیت چیزاں پراموش کنگا ایں۔ گوشے دور زمانگ انچو گوزگا ایں کہ آیانی کار، آیانی نام ءُ آیاں کہ وتی روچ ءُ شپ لبزانک ءَ، ادب ءَ داتگ اتاں، ہمے کہ مئے نیام ءَ لڈ انت، پاد کایاں رواں، ما پدا نہ آیانی نام ءَ گریں، نہ آیانی ازم ءِ سرا گپ جنیں، نہ دگہ اے رنگیں مجلسے بی کہ چار مردم بئے اوداں آیانی نام ءَ بگے۔ جی او، ما گپ ءَ آیاں کہ پری زیتا کہ مارا بلوچی ءِ نامداریں شاعر واجہ ظفر علی ظفر ءَ یلہ داتگ ءَ، چد ءُ پیش محمد بیگ ءَ کہ آئی ءَ سرجمیں زندمانی کراچی ءِ پیمیں زندے ءِ تہا کہ لاپ جیڑہ، بازیں جنجال اتاں، بلے آئی ءَ گڈسری وہد ءَ اوں بلوچی ءَ ردانک نویسی کہ آئی ءِ یاتگاریں موسماں چہ یکے یلہ نہ کرت۔ آ دگہ گپے کہ گڈسری وہد ءَ آئی ءِ چماناں آ کساس ءَ آئی ءِ ہمراہداری نہ کرتگ ءَ، بلے آ اوں لڈ ات، ہمے رنگ ءَ شت۔ کمکے ما ہمے فیس بک ءُ واٹس اپ ءَ وتی زنگ ریتکاں۔ کسے آئی ءِ عکسے دات، یکے آئی ءِ دو گپ داتاں، پدا کسہ پیچگ بوت۔ ظفر ءِ ٹپ و دنیگا تاجگ انت۔ بلوچی غزل ءِ دستونک ءِ اے آواز کہ آئی ءِ وتی یکتاہیں رنگے ءَ، وتی یکتاہیں دابے ءَ۔ ظفر نزاناں تئی امروز چون گوزی باریں، مدام نشتگ ءُ نازین ءِ شہر ءِ شررنگاں۔ ہمے رنگ ءَ غوث بہار کہ چونیں جاورانی تہا ءَ اد ءُ اود ءَ در پہ در ءَ، آ اوں ہمے رنگ ءَ شت۔ غوث بہار کہ آ بلوچی فکشن ءِ تہا آزمانک ءِ سپر ءَ کسانیں نامے نہ انت، بلکہ من اے بگوشاں کہ آئی ءِ محشر کسہ وہدے کہ پاکستانی ادب کہ انتظار حسین ءُ آصف پروکی ءَ رد ءُ بند داتگ ءَ، آئی ءِ تہا اے کسہ مانے کہ واجہ گنی پرواز ءَ رجانک کرت ءُ ہمائی ءِ جند ءِ گوشگ ءَ اے کستیں ہندوستان ءِ ایندگہ بازیں زباناں ہم رجانک کنگ بیتگ۔ آ ہوں ما انچو زیت پراموش کو، انچو گل، انچو لبزانکی بنجل، کسی ءَ ہم آئی ءِ نام نہ گیت۔ ہمے فیس بک ءَ یا واٹس ایپ ءَ یک دو روچ ءَ کسی ءِ نام آیان ءَ گپت، بلکیں پدا قصہ دیما نہ شت۔ ہمے رنگ ءَ اکرم ءَ، اکرم صاحب خان بلوچی تژن ءُ بچکند ءِ دنیا، کسانیں دنیا ءِ چندیں مردم اَنت۔ اکرم مئے سری مردماں چہ یکے۔ آئی ءِ کار ءُ ہزمت اتاں۔ آ ہم وہدے کہ مئے نیام ءَ رپت، آئی ءِ نام گروک اوں کس پش نہ کپت۔ ہمے رنگ ءَ انور صاحب خان کہ آ وتی شاعری ءُ رند ءِ باریگاں بلوچی تامرانی تہا آئی ءِ ہنر ءُ آئی ءِ کار کہ کسان ءُ مزن درائیناں دوست اتاں، آ اوں شتاں۔ چیا چو بوگ ءَ اِنت؟ اے مردمانی کاراں یا اشانی نبشتہ کتگیناں ارزشت نیست یا نہ، ما زمانگ ہر چیز ءَ پراموش کنان ایں یا مئے نیام ءَ کسے لبزانک در کپت، ما دگہ کارانی گوما دزگٹ نہ ایں۔ یک دورے پیشی دور ءَ کہ ما دیستگ ءَ کسانیں یک دو گل اتاں یا ادبی لبزانکی بنجل اتاں، اوداں کسے کہ اے دنیا ءَ آئی سفر کو، آئی سرا گپ جنگ۔ پدا چو بیت کہ ہمے یک دوئیں ماہتاک در کپت اتاں، اودا آیانی بارہ یک دو نبشتانک دئیگ بوتگ ءَ۔ اے ہوں آ زمانگ ءَ گنج ءَ۔ چنائی ءَ گپ جنگ ءُ نبشتہ کنگ مرچی ہوں نیست۔ ہزاراں کتاب در کپی، ما آیانی سرا گپ نہ جنیں۔ گپ جنگ ءِ مانا اش کہ ما آیانی سرا نبشتہ نہ کنیں۔ اے کار فیس بک ءَ ہوں بہ بیت، بلے بوہگا نہ۔ بس چندے یک دو گپ اد ءُ اودا جنگ بیت۔ یا اشی مانا اش کہ مئے نوکیں دور ءِ مردماں نہ زان، یا مئے نوکیں دور چہ کتاباں سستہ۔ پرچا کہ اے گپ دیما کئے نا کہ من کہ ظفر نہ ونتا نہ زاناں، آئی بارہ ءَ من چی گوشاں، چی نبشتہ کناں۔ یا بیگ کہ آئی ردانک ءِ تہا یا رجانک ءِ ردا اینچو کار کتگ ءَ، اکرم انور، غوث بہار کہ زبان زانتی ءُ عروض ءِ سرا ہم آئی ءِ کتابے استیں، آئی ءِ شاعری ایں۔ اے دور باریگ مئے ہمے رنگ ءَ کسے کہ مردم انچو لڈاں پاد کائیں رواں بے خیال کنگ باں۔ اے چندے جست کہ منا اے جیڑگ ءَ پرمایاں۔ یا انچو کہ اگاں یک مردمے سید ہاشمی ءَ گرے، گل خان ءَ گرے، آزات جمالدینی ءَ، صبا دشتیاری ءَ۔ اگاں صبا دشتیاری ءِ ریفرنس لائبریری بنجل مہ بیتیں، آئی روچ دارگ بیتگ ءَ؟ ما سرپد بئیں نہ۔ سید ہاشمی اکیڈمی مہ بیتیں، سید ءِ روچ دارگ بیتگ ءَ؟ اناں۔ ہمے رنگ ءَ عطا شاد ءِ، آئی نام ءَ بنجل نے، لبزانکی گل نے، آئی یات کنگ نہ بی۔ یات کنگ ءِ مئے کرا یک معنی اش انت کہ سال یک برے آئی سرا چندے نبشتانک ءُ دیما اتکگ ءَ۔ گل خان نصیر ءِ، آ اوں آ کساسا یات کنگ نہ بی۔ آزات جمالدینی چناہا ہم یات کنگ نہ بی، بلکہ نزیک کسانے آیانی مردم وت وتی نزیکیں مردماں گوں بننداں و ہما روچا، آئی رپتن روچا گیر بیاراں و گپ بکناں۔ پرچا چو بہگا ایں؟ پرچا مئے لبزانک اے رنگا چو تہاری تہا جنزانیں، دیما روانیں؟ ایندگہ زباناں ما گندیں کہ آیانی روگا پد آیانی سریں مردمانی نیوکا روچ دارگ بی، آیانی سرا تاکبند کشگ بی و آیانی ازم سرا مردمانا نویسگا پرمایگ بی۔ مئے کرا چون ایں؟ دومی نیمگا جاور اش ایں، یکے کہ مئے ہمے سریں مردم روگا ایں، ما آیانا یات نہ کنگا ایں، آیانی سرا گپ جنگا نہ ایں، آیانی ناما تاکبند در کپگا نہ ایں، آیانی سرا نویسگ بوگا نہ ایں۔ یک معنی وا ہمے بی کہ اشانا ارزشت نہ ایں۔ اشانا لبزانکی انچکیں بستارے نہ بیتگ، بستارے بوتیں یات کنگ بیتے تاں، اشانی سرا نبشتہ کنگ بیتگ۔ اے دوئیں گپاں چہ یک گپے من خیال کناں لازم است کہ ادب ءِ لبزانک ءِ ربیت ءِ تہا ہمے دوئیں گپ زانگ باں کہ یک مردمے گیر آرگ بی، آئی سرا نویسگ بی، آئی روگا چہ پد آئی کار، آئی لبزانکی ازم و ہنر ءَ گیشینگ ہما وہدی بی کہ آ اداں چہ سفر کن۔ کہ نی مردم گپ جناں کہ آئی چچو کار کتا، چی کار کتا۔ دومی ما اے گندیں کہ ما لبزانک یلہ داتا، ازم یلہ داتا۔ ہر چیز ازم بی۔ کسی توسیپ کنگ بی نہ بی، ایشی معنی نہیں۔ آئی ازم چہ کساسے گی۔ نی چونکہ ما باز برا گندیں، یک مردمی کتابی دیم درائی بی، آئی وت زر داتا، چندیں مردم مچ کتا۔ اگاں آئی سرا ما ہمیچو گپ بکنیں، توسیپ کستے بکنیں، اگاں آئی ہمے ازم ءِ، آئی ہمے شاعری بگرے، آئی ہمے فکشن، قصہ آنا بگرے، اگاں آیانی تہا بودشت نے، زندگ بوگ ءِ چشیں موسمے مان نہ، مجلس چہ کساسا مزن بہ بی، آ کتاب زندگ نہ بی۔ ادب ءِ چندیں وتی حدا آیاں۔ آ بری بری مدتی ءَ مردمارا گمنام لازم کناں۔ دنیا ءِ راجدپتر ءَ اے رنگیں یک دراجیں قصہ یے ءَ کہ باز مردم گار گم بیتگاں مرگا چہ پد، بلکہ زندگا ہم گار گم بیتگاں۔ بلے یک وہدے اتکگ کہ آئی ءِ ہما کسانکیں کتاب ءَ ہمے رنگیں ارزشتے گپتگ کہ اے درائیں زمانگ ءُ دور حیران بوتگ۔ بلے ما کہ دومی ہما مردم کہ شر نبشتہ کن، آئی کار دیما نیایاں، مجلس ءُ برنامہ آئی ناما نباں۔ اگاں شر نبشتہ کن، ازم ءِ ربیت ءِ ردا آ بلی اندیم بی، بلی ساہتکے چندے روچ مجاں گار بی، بلے دائمی نہ بی۔ نی چونکہ اے دورا کہ ما گوشتگ کہ اے زمانگ مردماں گیشتر ونتا، وانگا ہاں، سرپد باں، آرٹ ءُ ازم ءَ ارزشت دیاں، ناماں نہ چاراں۔ پرچہ نوکیں باریگ ءَ لبزانک ہموداں سریں کہ اوداں آ یک کتابے ءِ، یک نبشتانکے ءِ، یک قصہ یے ءِ وانگ ءَ اے جست نہ کناں، اے کئی، کیا نبشتہ کتگ۔ ہاں، چو دور ءُ باریگ ءُ مئے رنگیں ملک ءُ زمینانی نندوکیں مردمانی تہا اے گپ ءَ کہ آ یک برے جست کناں کہ ایشی ہدابند کئے، پدا گوشاں، ہئو، اے شر گوشی۔ اگاں نوکیں مردمے بہ بی، کسے نزانت، گڑا ما گوشیں کہ اے زانگ نہ بی، باریں چونے، چہ رنگا ایں، اے تب انگا مئے کرا۔ بلے لبزانک ءِ دنیا ءِ توکا آ گوشاں کہ نبشتگ وت گپ جاں۔ نبشتہ کار ءِ، شاعر ءِ، ندکار ءِ، نام و آئی ءِ قصہ ہاک ءَ پہ ایر کنگ بہ باں۔ بلے من ءَ سما بیت کہ مرچی ہم اے دور و باریگ ءَ کہ ما دراہ وتا وانندہ سرپد بئیگ ءَ ایں، چو نہ انت۔ گوشک لبزانک ءِ تہا سیاست بوگ ءَ انت۔ گوشے ما ہر کس ءَ را چندے کارست زرتا، ہماہاں گوں سپر کنگ ءَ آیاں، ہمایاں ساڑایگ ءَ آیاں، ہمایاں گلایگ ءَ آیاں۔ اگاں آیانی بارہ ءَ کسے گپے بکن، ما دلکار باں، دلگران باں۔ باید انت کہ اے ربیت وانندگیں راجے ءِ گورا و پدا لبزانک ءِ تہا باید چو مہ بیت۔ مئے گورا نام، منا کئے دوست ایں، کئے دوست نہ ایں، اے گپ المی مہ بیت، بلکہ شاعری چہ رنگا ایں، آئی فکشن چہ رنگا ایں، اے منی گوما چہ رنگیں گپ و تران کن۔ اے رنگیں سیاست کہ مردم مردم گراں و آیانی گوں سپر کناں رواں و ہمایانی نام ءِ پژدر ءَ قصہ کناں، اے چندیں ہما مردم باں، اگاں ما تبزانتی ردا بچاریں، آیانی گورا وت ہچ نہ بیت۔ آ ہمے مردمانی نام ءِ گرگ، ہمے مردمانی نام ءِ سرا مڑگ و ہمے مردمانی نام ءَ گوں دومی مردماں زاہ و بد کنگ، بندرا وتارا ہست کنگ، وتارا زانینگ ءِ یک جہدے ما ہمے سما کنگ ءَ آیاں۔ دور استالے ماں آزمان ءَ چمی قصہ بندات بی۔ اندر ءَ دردے جمبوریں آسے بلی قصہ بندات بی۔ دور استالے ماں آزمان ءَ چمی قصہ بندات بی۔ کودکے نیست زیر پاداں بکاں مہروانیں پتا۔ کودکے نیست زیر پاداں بکاں مہروانیں پتا۔ ہاک راستی ءِ چا سرا سرگوزی قصہ بندات بی۔ اندر ءَ دردے جمبوریں آسے بلی قصہ بندات بی۔ جی شرفمندیں گوشداروکاں، زرگوات ریڈیو مجلس ءَ قصہ بندات بی، من اے آر داد یک برے پدا شمارا وتی مجلس ءَ وش اتک کناں۔ چونکہ ما گپ ءَ اتیں کہ مرچیگیں دور، مرچیگیں باریگ کہ ما گیشتر پہر بندیں کہ ما وانندہ بوتگیں، ما سرپدیں۔ وانندہ بوگ ءِ مانا اش انت کہ آئی تہا سگ اوپار باز بی۔ و پدا بلوچ آئی ءِ چنچو ساڑا و توسیپ کنگ بی، آئی زندمان، آئی ربیدگ، آئی رہبند۔ بلے برے برے ہیال بی کہ ما اشانا چون زیت پراموش کنیں، پرچہ کہ رہبند وا یک راجی ءِ چکے ءِ اندرا باں، آ گوشگ نہ باں، آ پیشا استاں۔ چکے بی، پیرمردے بی، پیرزالے بی، آئی گورا است باں۔ گڑا چون ما اے گپا کنیں کہ آیانا پراموش کرت؟ انچو کہ اے دورا ما گوشگ ءَ اتیں کہ شاعر، نبشتہ کار، قلمکار، آ وتی ازم ءِ منت ءَ است باں۔ آ کدی وتی ٹولی، کدی وتی پارٹی ءِ حساب ءَ است نہ باں۔ آئی 50 مردم باں کہ 20 مردم باں، یا آئی ءَ مردم نہ بیت۔ اگاں یک چیزے آئی را زندگ کن، آئی ءِ ازم آئی را زندگ کن۔ اگاں ازم نی آئی ءِ گورا، گڑا بزاں قصہ ہلاس بیت آئی ءِ۔ ایشی ءَ پہ دگہ زور، دگہ کوکار، دگہ جگہ نہ لوٹی۔ اے من گوشگا نہ آں، اے سرجمیں دنیا ءِ لبزانک ءِ راجدپتر اے گپ ءَ کن۔ اے مثال، اے درور دنیا ءِ دیما ایر۔ ہما مردم کہ آ مرتگاں و آیانی کوپگ دئوک دو مردم بیتگ، بلے آ پدا زمانگ ءَ وہد ءَ بڈ ءَ بستگ انت۔ آیانی سرا گپ کنگ ءِ نوکیں موسمے دیما اتکا۔ آئی ءِ ساچشت دراہ پریچگ بوتگ انت و آیانی زانت مہلوک و مردماں سر کنگ بوتگ۔ بلے ما وتی وہد ءَ گندگ ءَ آں، دور ءَ گندگ ءَ آں کہ مارا ازم ءَ چہ گیش مارا مردم دوست بوگ ءَ انت۔ کہ ما گوشگ ءَ اتیں کہ ہمے مردمانی پژدر ءَ چندیں انچیں مردم باں، چونکہ یک مردمے پاد کئے، یک مردمے ءَ را چار زاگ ءَ داں، اے زاہ ہم بندر ءَ اے ہاترا دئیگ ءَ آئی ءَ کہ آ ہمے نام ءِ پشت ءَ۔ اردو ءِ نامی نبشتہ کار مشفق خواجہ ءَ غالب ءِ بارہ ءَ نبشتگ ءَ، آئی ءَ باز جوانیں گپے جتگ، گوشی کہ غالب کہ ہما مردم ءَ وتی دور ءَ وتی باریگ ءَ کہ زاہ داتگ، بد و رد کتگ، و رندا آئی بارہ کہ ہمینچو نبشتہ کتگ ہما مردماں، مرچی غالب ءِ مزن نامی ءِ منت انت کہ آیانی نام اوں گرگ بہ بیت۔ اگاں آیانا اے کار مہ کتیں، مرچی نام گرگ نہ بیت، وت آیانا اے رنگیں بستار نیست و نئے کہ مرچی۔ باید انت کہ ما ازم ءَ دیما بکنیں، مردم سنگت باں۔ سنگتی، دوستی، بلوچ راہبند ءِ حساب ءَ براتی، اے یک جوزہ ئے، اے ہلاس نہ بی، ایشی ہلاس کنگ نہ بی۔ پرچا ما گوشیں کہ مئے چاگرد زندمان اے رنگ ءَ بہ بی کہ ما اگاں یکے پگر و لیکہ ءِ منوگر نیاں، ایشی معنی اے نہ کہ منی آئی درمیان ءَ سنگتی نے۔ یا آ سنگتی کہ آ بس یک ادارکی من یک مردمے ءَ گوں نزیک بوتگاں کہ اے پلان مردم ءِ بدوائیں و منی بھی بدوائیں، اے دیما نہ رو۔ اے رنگیں مردم ما دیما گندگیں کہ آ بدل بوان انت۔ پدا آیانی نیاما جنگ بندات بیتگ۔ بلے ہما کہ چونکہ اگاں اے بلوچ ءَ را مردم یا شاعر و قلمکار ءِ پشتا آئی ءَ را زیرگ و وتا زندگ کنگا چہ گیشتر اگاں اے چاگرد ءَ پکر ءِ حساب ءَ، چونکہ بوشتنے کہ بھئی ما لبزانک ءِ تہا دیمروی پسندیں لیکہ ءِ مردماں، ما نوکیں لبزانک ءِ منوگر نیاں، ما واہگی لبزانک ءِ منوگراں، من کستیں نیکراہی لبزانک ءِ منوگراں۔ اگہ چو بیتیں ہم ایشی ءَ چہ اے بیتگا کہ مئے لبزانک ءِ تہا نبشتہ کنگ ءِ سفر باز دیما شتگ۔ ہر کس ءَ وتی پکری حساب ءَ باز چیز دیما آورتگ۔ باید و ہمشی کہ یک مردمے یکے چہ کہ وہدے کہ زار بی، آئی چہ گیشتر بہتر شتر نبشتہ بکن۔ اے ہنگا دردے وا۔ بلے ما گندگیں چو بوگا نہ۔ آئی ءَ را زور بد و رد کنگ، بدنام کنگ و آئی بارہ ءَ وتسریں گپ جنگ، اے لبزانکی تبے نہ۔ اے سیاست دانانی گورا کستے ما دیستا۔ سیاست دان ما اے سما کتا کہ آ وشنامیں مردمے ءَ را بدنام چون کنگ ءِ جہد کناں۔ بلے لبزانک ءِ دنیا ءِ تہا ما ہمے دیستا کہ مردمانی پکر، مردمانی کلاس جتا بیتگاں، بلے آیانی سنگتی آ دائم است بوتگ۔ پرچا مئے چاگرد اے راہبند ءَ نہ زیری؟ پرچا مئے چاگرد اے رنگ ءَ نہ کاں؟ نیک مردمے منی سنگتے، من گوں ننداں پاد کایاں، آ من ءَ دوست بیت، ما آئی ءِ وشی، گم، دراہی ءَ گوں ہواراں۔ بلے لازم نہ انت کہ استیں ما آئی ءِ نبشتگین ءِ ہم منوگر بہ باں۔ بلے ما گندگ ءَ اناں چو بوگ ءَ نہ انت۔ باز انچیں کارست ہستاں کہ آ مردم ءِ نبشتگین ءِ منوگر نہ آں، بلے دومی ءِ کسے ضد ءَ چہ آ ادا اتک ءُ اوشتات۔ اے خرابیں سلیں لیبے بوگ ءَ۔ پرچہ ایشی ءَ ما بزانیں کہ لبزانک ءَ را آئی ءِ ازم ہست کاں، کسے بہ بی۔ کوکار، جگا، درا پشت کپاں۔ ازم ایوک مانی۔ ہمے کہ مردم رواں گال ماناں، چہ مانا ہم ہمیش انت۔ گال چی انت؟ گال آئی ءِ کریئیشن انت۔ گال آئی ءِ ساچشت انت۔ گال آئی ءِ ازم انت۔ گال آئی ءِ ہنر انت۔ کہ آئی روگ ءَ پد ما سما کستے کنیں کہ اے باگ گوں پلاں، پلاں مردمے گوں پلانی وتی پاداں برتگ۔ پہ شرپندیں گوشداروکاں، مرچی داں ہمینچک امیت کنیں کہ ما نوکتریں لبزانکی جاور بگندے کتابانی سرا، بگندے یک شاعری دپتری سرا، بگندے کستیں یک قصہ نویسی دپتری سرا دیمترا ما گپ بجنیں۔ وش باتے، سلامت باتے، و رضا بدیے وتی مہماندار اے آر داد ءَ۔ ہدا بکن کہ ما مہر کنگ ءِ سفر ءَ گوں در بیائیں و مہر مئے اولی و گڈسری پجار بہ بیت۔ سلامت بات۔ من پراموش باں، پاک خاموش باں۔ ہر کدیں کہ ترا من پراموش باں، پاک خاموش باں۔ ہر کدیں کہ ترا گم منی یات بی، قصہ بندات بی۔